کوئٹہ میں بلوچ یکجہتی کمیٹی کا لانگ مارچ جاری۔ لانگ مارچ میں نیشنل پارٹی سمیت دیگر پارٹی نے شرکت کی۔ دھرنے میں موجود بالاچ بلوچ کے والد مولا بخش نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ اے بالاچ ءَ را، یعنی وقتے وابا چست کتگے، منا بھی چست کتگے، ماتا را بھی چست کتگے۔ آ یعنی پنجابی بوتا۔ آ سی ٹی ڈی پنجابی بوتا، ایف سی یعنی آئی فوج پنجابی بوتگاں۔ ہما رشتے کمو تفتیش کناں، چمے جاگہ چیک کناں، چمے جاگہ بمب و تپنگ راکٹ لانچر است بوتا بیا۔ سرمچار مامیا مئے چک غریباں۔ ثبوت آئی نہ ملتا۔ آ یعنی مثال آ ما گوشتا نا، اے ما دیگہ 30 تاریخ کا، یعنی آئی پیچی انگت تک کتے۔ مرد انگت پیچی پورا نہ بوتا۔ پدا سے 23، 22، 23 تاریخ کا ما لوگا تو یک کمرہ کے مولباش یعنی استے موبائل توکا تئی نام و دیگہ استے مردمان نام اتکا تئی چک کشگ بوتا۔ بالاچ بلوچ کے والد سمیت دیگر ریلی کے شرکا کا حکومت وقت سے مطالبہ ہے کہ بلوچ مسنگ پرسن کو بازیاب کروایا جائے اور بالاچ بلوچ کے مبینہ قتل کے خلاف کارروائی کر کے اسے انصاف دیا جائے۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔